نبی آسرا اے کل جہان دا نبی دا آسرا اے ماں حسین دی خدیجہ آمنہ تے حوا آسیا اینا دی پیشوا اے ماں حسین دی سیدہ کے قدموں میں بیٹھ کے کیا کیفیت ہے اور وہاں کیا سرور ہے اور مخدومہ کائنات کس طرح نوازتی ہیں. ایک دفعہ ان کے دروازے پہ آ کے تو دیکھو وہ اپنے بچوں کا صدقہ کس طرح ادا کرتی ہیں, اپنے نانا جی سے کس طرح سفارش کرتی ہیں. رکھے حسین سر جدے قدماں اُتے, کیا مقام ہے رکھے حسین سر او صاحب حیا ماں حسین سنیے گا پیر صاحب. ہاں شاہ جی تھوڑی توجہ تے میرے دل کھڑ گیا. سیدان دی نوکری کرنی شاست, یہ کون فرما رہے ہیں؟ خواجہ معین الدین چشتی ہندل ولی سنتال سلطان الہند چشتیوں کے پیشوا عطائے رسول. ہائے ہائے فرما رہے ہیں شاست حسین دین پناہست حسین شاست شاست زہرا دلالے اپنی ماں دی وجہ تو شاست زہرا دلالے مقام ہے شاہ جی. اعزاز مرتضی حجاب مصطفیٰ
جابِ مصطفیٰ نمازِ انبیاء ماں حسین دی نبیِ آسرہ کل جہان دا نبیِ آسرہ سجانا ہے مل کے نعرہ لو نعرہ رسالہ میلاد مصطفیٰ مولا میں اپنے گھر سجانا ہے حسن مولا دا دسترخان اپنے گھر سجانا ہے بچھاوا میں کتے لنگے کھاوا محبت اللہ سلامت رکھے آدے تے سئی او دا باستہ